جو درياء. ڇا الائي سهڻا، ايڏي ڪاوڙ توکي سونهين ڪانه ٿي. اڃا ڪاوڙ نه ڪيان، اڄ ٻيو ڏينهن آ، نه ڳالهائين ٿو نه ئي بيلنس موڪليو ٿو ته مان توسان ڳالهايان. هن غلطي جي معافي سهڻا سائين، مان تو ڏي اڄ جو اڄ بيلنس موڪليان ٿو ۽ ٻيهر اهڙي غلطي ڪانه ٿيندي. مون پنهنجا ڪن پڪڙيا، توهان ڪاوڙ کي ڇڏيو سهڻا سائين. ڇڏيم ڪاوڙ ڇڏيم، بس هاڻي پنهنجي ڪنن مان هٿ ڪڍ. ٺيڪ آ، مون پنهنجا ڪن ڇڏيا، ڪڏهن ٻڌائيندين؟ ڇا رکيو آ نالي ۾؟ ڀلا مون اڄ تائين توکان تنهنجو نالو پڇيو آ؟ پوء پڇ نه، مان ته چوان ٿو ته توکي مان پنهنجو نالو ٻڌايان. پوء ٻڌاء پنهنجو نالو. منهنجو نالو مستانو آهي. تون مستانو ۽ مان مستاني. ٺيڪ آهي مستاني، ٻيو ٻڌاء. مستانه، ادا پيو چئي، مان توسان پوء ڳالهايان ٿي. هنن ادن ته ڪم کي وڃايو. ادي، هتي بيٺي ڇا ٿي ڪرين؟ او ادا هتي پئسا رکيا اهي نٿا ملن. پئسا لڪائي اهي نٿا ملن؟ ترس مان ڳولي ٿو ڏيان. نه نه ادا مان پاڻ ئي ڳولي ٿي وٺان تون پنهنجو ڪم ٻڌاء. ادي بک لڳي آهي ماني گرهه آهي؟ ادا ماني ته اڃا ناهي ڪئي. ناهي ڪئي؟ هن کان پوء ڪيڏي مهل ڪندؤ؟ ۽ ڀاڄائي ڪٿي آهي؟ ڀاڄائي، ڀاڄي وٿاڻ صاف ڪرڻ وئي آ، اچي ته ٻئي گڏ. راڻا خان تون منهنجي سوٽ سان راند پيو کيڏين ۽ جيڪڏهن منهنجي سوٽ تي ڪا به مصيبت آئي بخش نه ڪندومانء. عالم خان مون کي ڌمڪي ڏيڻ کان پهريان پنهنجي رت جي رشتن کي سميٽي پنهنجي مٺ ۾ رک. جڏهن تنهنجا پنهنجا تنهنجي چئو چوا ۾ ناهن ته تون هتي مون کي دوڏا ڏيکارڻ ڇو آيو آهين؟ عالم خان پاڻ کي حد کان وڌيڪ ٺاهوڪو ٿو سمجهي. شايد هن کي اها خبر ناهي ته ماڻهو وطن تان نانگن جون کلون لاهيندا، پوء هن کي ڪيئن بخش ڪندا؟ ٺاهوڪو مان ناهيان، توهان ئي آهيو، پر مڙسي وارو اکر ته ڌاريو پاڻ ۾. بس عالم خان! ان کان اڳ جو اسان پنهنجو هوش وڃائي ڪجهه ڪري ويهون، منهنجي اکين جي اڳيان ٽري وڃ. عالم خان هن ڀوء جو. مجهي لگي مين خود هون white rose, white rose hair remover cream and lotion, white rose ني بنايا مجهي وائيٽ روز. آهي هن قلعي جا پير اکيڙڻ منهنجي وس جي ڳالهه ناهي. جيڪڏهن رئيس وڏي جو تنهنجي مٿان هٿ نه هجي ها ته توکي ڪيئي ڏينهن اڳ ۾ ٻڌائي ڇڏيون ها ته بون جو قلعو آخر ڪير آ. مان توهان سان بحث ڪرڻ ڪونه آيو آهيان ۽ نه وري توهان کي ڌمڪائڻ آيو آهيان. مان صرف اهو چوڻ آيو آهيان ته منهنجي سوٽ تي ڪا به مصيبت آئي يا ڪو مسئلو ٿيو يا ڪنهن آڙاهه ۾ پيو ته مان توهان ٻنهي ڏانهن سمجهندس ۽ ان جو انجام ڏاڍو برو ٿيندو، ڏاڍو برو. تنهنجي سئوٽ پنهل کي اهڙو ته ڦندو ڳچيء ۾ وجهندس، توهان مان ڪو به هن کي بچائي نه سگهندو. وريام کي عالم خان ته بچائي ويو، پر پنهل جي لاء اهڙو ته ڦاهو تيار ڪجان، جو دنيا جي ڪا به طاقت ان کي بچائي نه سگهي. ائين ئي ٿيندو سلطان، ائين ئي ٿيندو. او وڃ ڀلي تون يار جاني دل ته ساريندو. استاد، پير روڪ، پير روڪ، ڀاء اڄ ڳالهه چڙهي ويٺي ڪم کان. ها يار، چورن جون نانوڙيون اچي گڏ ٿيون هن. رابر، جيڪڏهن انهن وچ ۾ جهيڙو ٿي پئي ته اسان کي ڪنهن جو ساٿ ڏيڻ گهرجي؟ استاد، تون منهنجي صلاح تي هلندو ئي ناهين. اڄ جي منهنجي صلاح تي هلين ته صلاح ڏيانء ته پوء استاد، منهنجي صلاح اها اٿئي، جيڪڏهن اهي پاڻ ۾ ڳنڍجي پون نه ته اسان کي پير ڊاهي ڀڄڻ کپي. واهه ڙي واهه، شينهن جا پٽ، پير ڊاهيون، ماڻهو ڪنائين. زاهد جو وڏو نالو آ، وڏو نالو آ. زاهد هوندو استاد؟ جٿي به ڪٿي چوري ٿي ٿئي ته اهو شڪ زاهد مٿان ٿو ٿئي ته اهو ڪير هوندو؟ زاهد هوندو. ها زاهد هوندو، ڇو ته زاهد وڏو زهريلو آ، جنهن کي چڪ هڻي رت چوسي ماريس. ۽ تون وري زاهد کي ڀڄڻ جون صلاحون ٿو ڏين. اچ ته ويهون هلي هوٽل تي. هي ڀلي، انهن ۾ جهيڙو ٿيندو نه، بندوقون هلنديون، وچ وارا ماڻهو مرندا. سڀاڳ ۾ اهڙي ڳالهه آهي يا؟ پر هاڻ سياڻو آهين، توکي هاڻي مان ڇا سمجهايان؟ جي ويهين هوٽل تي ته هلي ويهون. يار اسان جي رت گرم آ، جيڪڏهن ميٽر ڦري ويو سڀ مول هوندئي. سو وتون سڀاڻي فيصلا ڪندا، ان جي ڪري هوٽل تي ڪونه ٿا ويهون. هل ته هلون ڪنهن ٻئي هوٽل تي، هروڀرو اسان جي هٿان مري نه پون. ٻه ٽي ڏينهن ڀلي جيندان هجين، ڀلي داڻو پاڻي چڳي وٺن. اچ. سوٽ، ڇو ڀلا ڪاوڙ آهي ڇا؟ اڄ ڏينهن کان وٺي توهان جو رستو الڳ آهي ۽ منهنجو رستو الڳ. مون سان گهڻو وچڙندو نه ڪر. سوٽ ڀلا وڏن جي ڳالهه به دل ۾ ڪبي آهي ڇا؟ وڏا ته اٺ به هوندا آهن. تميز سان ڳالهاء پنهل. ڇا وڏي جي نالي تون ائين ٿو چئين؟ ڇو؟ مون ڪو غلط چيو ڇا؟ بس هاڻي بس. جي نوڙ ڳچيء ۾ گهلي آهي نه سڄي زمين ۾. بس بس هاڻي گهڻو ٺاهوڪو نه ٿي. اعليٰ مٺ ئي ڪافي آهي اسان کي ڪٽڻ جي لاء. جو وات. ڀور ڀور ٿيڻا جنگ مچا. ڀور ڀور ٿيڻا جنگ مچا. ڀور ڀور ٿيڻا جنگ مچا. اڙي ڙي ڇڏايو نه ٿا تماشو ٿا بيٺا ڏسو هلو هلو هتان نڪرو. جيڪڏهن نه وڃون ته پوء. ڏٺل موت جو نانء آ موت جو. ڏٺل آ ڏٺل هٿيار ٿي هٿ ۾ هل ادا. ڇڏيو ڇڏيو اڙي. تون پري ٿي ويٺل. اڙي بس هاڻي بس بس ڇڏيو. تون وچ ۾ نه اچ ويٺل. بس ڪر نه تون نڪر هتان هل هل هل. ڇتا ٿيا آهيو. واهه بادل واهه. اڄ تان عالم خان جي عزت جو واهه جو مان رکيو آهي نه. جنهن عالم خان کي اڄ ڏينهن تائين دشمن جهڪائي نه سگهيا، ان جو ڪنڌ توهان جهڪائي ڇڏيو. شابس اٿو، وڏي عزت رکي اٿو ان جي، واهه جو ٺهيا آهيو. چئبو ته عالم خان جي ڀاء ۽ سئوٽ ۾ رڇ ڪتي واري پڇ لڳي پئي. ها ادا، اصل ٻنهين ۾ ڄنڊا پٽ لڳي پئي هئي. خبر نٿي پئي ته اهي ڇورا آخر وڙهيا ڇا تي؟ ڪٿي ائين ته ناهي جو عالم خان جي ڀيڻ ۾ پنهل اکيون وڌيون هجن. ادا، واهه جو ڳجهارت پڳي اٿئي. سورانا پڪ سمجهه ته پنهل جو چڪر هنن جي ڀيڻ راڻي سان هو ۽ اها خبر بادل کي پئي هوندي. جيڪڏهن اها خبر عالم کي پوي ها نه ته هن پنهل کي بندوق هڻندي دير ئي نه ڪري ها. ٻيو ته هن بادل ۾ غيرت وارو اکر ئي ڪونهي. اها ڳالهه ظاهر آ ملهار، جيڪڏهن جوان ڇوڪري گهر ۾ ويهاريندا ته اهڙا قصا ته ضرور ٿيندا نه. هڪ ڳالهه منهنجي غور سان ٻڌو، جيڪي باهه انهن سئوٽن جي وچ ۾ ٻري آ، ان تي پينٽرول وجهڻ توهان ٻنهي جو ڪم آ. اهو ڪيئن؟ اڙي صفا ڪو بيوقوف آهين. ننڍڙي ڳالهه به توکي سمجهه ۾ نه ايندي آ. تڏهن ته چوانء ٿو ادا، مون کي سمجهاء. جتي به چار ماڻهو ڏسو، اتي اها ڳالهه چئي ڏيو ته پنهل ۽ راڻي جي وچ ۾ اهو چڪر هلندڙ هيو، جنهن تان بادل ۽ پنهل جي وچ ۾ جهيڙو ٿيو آ. اهي چڻگون ڇڏي ڇڏي مچ ٻاري وجهو. جڏهن اها ڳالهه هر ماڻهو جي زبان تي اچي ويندي ته پوء عالم خان غيرت ۾ اچي ويندو ۽ پوء. عالم خان پنهنجي سئوٽ سان گڏ پنهنجي ڀيڻ کي پورو ڪري ڇڏيندو. عالم خان، اهي پرڪار اٿئي تنهنجي ڀاء ۽ سئوٽ جا. جيڪڏهن مان وقت تي نه پهچان ها نه ته اڃا وڌيڪ ماڻهو کلن ها. پر پوء به ماڻهو کلائڻ ۾ ڪا ڪسر ڪانه ڇڏي اٿئون. ملهار ۽ گلو وارن هن وقت سڄي ڳوٺ ۾ اهو پڙهو گهمائي ڇڏيو هوندو. عالم خان ۽ ان جي سئوٽن ۾ جهيڙو ٿيو آهي. وڌيڪ هاڻي ملهار وارا ان ڳالهه کي ڪيئن گهمائيندا، انهن جي فطر کان تون چڱي طرح واقف آهين. راڻا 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 تون وتي ٿو هوا ۾ گهوڙا ڊوڙائيندو اتي جاڙو ۽ جادو اسان کي ڪم ئي لائي ڇڏيندا. ايترو آساني سان جاڙي ۽ جادو کي بانو بيگم سڱ ڪونه ڏيندي. اهڙي ڪا به ڳالهه ناهي. تون پنهنجا هوش نه وڃاء. بس آئي هروڀرو اڻ مدائتو نه وس. ادا سائين ادي صحيح پئي چوي. ته جاڙو ۽ جادو هيٺايون مٿايون ڪري هنن کان سڱ ڪڍي ويندا. تون اجايو بانوريو ٿو وتين ته اڪبر خان انهن کي سڱ نه ڏيندو. اها ئي ڳالهه ته مان راڻا جي دماغ ۾ ويهارڻ ٿي چاهيان. بانو بيگم ٽن ٽن ڇورين کي ڇا ڪوئي کائيندي ڇا؟ ڪجهه بار هلڪو ڪرڻ لاء نخرا سخرا ڪري سڱ پنهنجي ڀاء جاڙي کي ضرور ڏيندي. ڏيندي، پر اڃا ڏنو ته ڪونه اٿئي نه. ته پوء باقي مان اهو پٽڪو ڇا جو پئي ڪيان؟ ٻڌڻ ۾ آيو آ ته هن سومر تي دعا ۽ مٺل جو مڱڻو آ. نه ادي نه، دعا صرف گهرام جي آ، گهرام جي، ٻئي ڪنهن جي به نه. جيڪڏهن ٻئي ڪنهن جي ٿي ته دنيا کي باهه ڏئي ڇڏيندم. ادا دنيا کي باهه ڏيڻ جي ڪا ضرورت ناهي، تون رڳو نه راڻا جي کڙي وئي ڏنڀ، هن جي پيرن جي هيٺان ٽانڊا اڇل ته گهر ڇڏي ڪو اڳ ڀرو ٿئي ۽ پنهنجي ڀاء اڪبر خان جي مٿان وڃي ڪو زور ڀري. منهنجا پير ته اڳي ئي تتا پيا آهن وسائي، جيڪڏهن مان ٽانڊن تي پيو ٿو گهمان ته گلن جي سيج تي اڪبر خان کي به سمهڻ ڪونه ڏيندس. هاء هاء، ڪونه ويهڻ ڏيندوس اڪبر خان کي گلن جي سيج تي. ڳالهه ڪندي ٺهين ٿو. ڇا ڪيو اٿئي اڄ تائين اڪبر خان کي؟ جنهن ته اڪبر خان ۽ بانو بيگم اسان جي مٽي پليت ڪري ڇڏي آ. ها؟ سڄي ڳوٺ راڄ ۾ اسان جي عزت ڪتي کان به بدتر ڪري ڇڏي اٿس. ڳوٺ ۾ 500 گهر آهن. سورن سان پنج گهر به اسان سان نٿا ٺهن. هيڏو بڇڙو ٿيڻ کان پوء به تون بي فڪر ٿيو ٿو گهمندو وتين. اسان هاڻي نڪ کڻي ڳوٺ ۾ هلڻ جهڙا نه رهيا آهيون. ههڙي جيئڻ کان ته ڪي ڪني پاڻيء جي دٻ ۾ وڃي ٻڏي مرجي. ۽ هي چئي ٿو ته مان. وس وسائي وس، اڻ مدائتي وس، نه ڦڙي نه وڏ ڦڙو. اصل ڳڙو ئي ڳڙو. ملهار، مسعود، هيڏي آ هيڏي. ڇا آهي؟ ڪهڙو ڪم آ؟ اسان ٻڌو آهي ته پنهل ۽ راڻيء جو پاڻ ۾ چڪر هلي پيو. ۽ ان ڳالهه تي بادل ۽ پنهل ۾ جهيڙو ٿيو آهي. الا يار اسان پنهنجي ڪم سان ٿا وڃون اسان کي ڪهڙي خبر. ٺيڪ آ ٺيڪ آ تون پنهنجي ڪم سان وڃ اسان جو به ڪم ٿي ويو. اهي پرڪار اٿئي تنهنجي ڀاء ۽ سئوٽ جا. جيڪڏهن مان وقت تي نه پهچان ها نه ته اڃا وڌيڪ ماڻهو کلن ها. پر پوء به ماڻهو کلائڻ ۾ ڪا ڪسر ڪانه ڇڏي اٿئي. ملهار ۽ گلو وارن هن وقت سڄي ڳوٺ ۾ اهو پڙهو گهمائي ڇڏيو هوندو. وڌيڪ هاڻي ملهار وارا ان ڳالهه کي ڪيئن گهمائيندا، انهن جي فطر کان تون چڱي طرح واقف آهين. اسان ٻڌو آهي ته پنهل ۽ راڻيء جو پاڻ ۾ چڪر هلي پيو. ۽ ان ڳالهه تي بادل ۽ پنهل ۾ جهيڙو ٿيو آهي. تون مون سان نه ڳالهائيندي ڪر. ڇو نه ڳالهايان؟ تون امان جي ڪاوڙ مون مان ڇو پيو ڪڍين ماروٽ؟ ماروٽ نه، مٺل آهيان مان، مٺل. مٺل آهين ته ڪڙي زهر ٿيڻ جي ڪوشش نه ڪر مٺل. ڏس دعا، مون گهڻي ئي پڦيء جي سنهي ڪئي، پر پوء به پڦيء کي منهنجي شڪل ئي نٿي وڻي. هاڻي تون ئي ٻڌاء ته مان ڇا ڪيان؟ امان جي طبيعت جي ته توکي خبر آهي ته هو تيز طبيعت آهي. جيڪڏهن بابا توکي گهر ۾ اچڻ کان منع ڪري ته پوء تون اچڻ ڇڏي ڏي. باقي تون امان جي چوڻ تي ناراض ٿي وئين. توکان ناراض ناهيان. ناراض ناهين ته پوء ڪيئن به ڪري سڀاڻي اچجان. مشڪل آ. نه، ائين ته مان توسان ڪڏهن به نه ڳالهائيندس. توکي سڀاڻي هر حال ۾ اچڻو پوندو. ٺيڪ آ بابا، ڪوشش ڪندس. مون کي انتظار رهندو مٺل. ڇا جي لاء سڄو ڳوٺ ڪلائي تي پهتو آهين؟ ڪهڙي ڳالهه جي ڪري توهان ٻئي سوٽ پاڻ ۾ ڪتن وانگر وڙهي بڇڙا ٿي هتي پهتا آهو؟ ادا اهو سوٽ سوٽ توهان کي گهٽ وڌ پيو ڳالهائي ۽ مان هن کي گهڻو ئي سمجهايو پر هو پوء به نه مڙيو. هو نه مڙيو ته تو سوٽ جي مٿان هٿ کنيو. ڪڏهن کان هن گهر جو وڏو ٿيو آهين تون؟ منهنجي پڳ کي هاڻي تون سنڀالڻ لڳو آهين. مان چوڻ چاهيان ٿو. احساسن جي هيڏي سفر ۾. احساسن جي هيڏي سفر ۾. هاڻي سمجهه آئي. عالم، عالم ڪجهه هوش ڪر. تون وٺي پري ٿي. احساسن جي هيڏي سفر ۾. احساسن جي هيڏي سفر ۾. بس هاڻ نه. هي تماشو ٿيڻ ڏي. مون کي وڻائڻ جي خاطر سوٽ جي کل ٿو لاهي. هاڻي مون کي سمجهاء، ڇا پيو چوڻ چاهين؟ منهنجي غلطي آهي، آئنده نه ٿيندي. ته پوء اها پهريون غلطي تون ڇو نه پيو مڃين ته هيترا پادر ئي نه کائين ها. اڄ کان پوء جيڪا به غلطي ڪئي اٿئي ته هلڻ جي قابل به نه ڇڏيندومانء. روحن جي رشتن کي ڏين ٿا. روحن جي رشتن کي ڏين ٿا. ذري ذري ايذاء، ذري ذري ايذاء. هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. راڻي، راڻي جلدي پاڻي ڀري آ. ادا سائين اوهان ته اسان کي ڌارين جيان ڌڪاري ڦٽي ڪيو آهي. آخر اسان جي ڪهڙي غلطي آهي جو اوهان اسان کان ايتري نفرت ٿا ڪيو. راڻا خان اهو سوال تون مون کان نه پر پنهنجو پاڻ کان ڪر، پنهنجو پاڻ کان. اسان توکي ڪهڙي عزت بخشي، تو اسان جي ڪهڙي عزت ڪئي. ادا سائين اسان هتي ڳالهيون ڪرڻ نه آيا آهيون. مڃان ٿي راڻا خان اٻارو ۽ ڏاڍو جذباتي آهي. هن کان ڪئي غلطيون به ٿيون آهن ۽ اسان هتي غلطين جي معافي ئي وٺڻ آيا آهيون. وڏي هئڻ جي ناتي اوهان جو فرض ٿئي ٿو ته اوهان راڻا خان کي معاف ڪري ڇڏيو. معاف ته تڏهن ڪجي نه جڏهن اڪبر خان ڪا ڳالهه دل تي کڻي. هن ته ڪڏهن به ڪا ڳالهه دل تي ناهي کنئي. هي ته سدائين درگذر ڪندو آيو آهي. ڀڄي اها ئي ته ادي اڪبر جي وڏائپ ۽ اسان تي قرب آهي جو هميشه درگذر ڪندو آهي. اها ئي اميد رکي اسان هتي پهتا آهيون ته اوهان اسان کي پاڻ سان گڏائيندؤ. گڏيا ته پيا آهيون، ڪهڙيون وٿيون آهن؟ ادا سائين، جيڪڏهن اسان ۾ وٿيون ناهن ته پوء اسان کي اجازت ڏيو ته اسان گورام جي نالي جي پوتي دعا مٿان وجهي وڃون. نه مائي وسائي، ايتري حجت اسان ۾ نه رک. ڇو ڀاڄائي، ڇو؟ ڪهڙي کوٽ آ اسان جي گورام ۾ جو تون اهو رشتو پئي ٺڪرائين؟ اڃا تون کوٽ جي ڳالهه پيو ڪرين؟ اهو ٻڌاء ته. بانو، منهنجا ڀاء، پهريائين مومل ۽ ڪونج جي شادي ٿئي، انهي کان پوء دعا جي شادي جي باري ۾ سوچينداسين. ها، باقي جڏهن وقت آيو تڏهن ڳالهائينداسين. باقي اهو وقت کان پهريائين ته. اجايو اهو انتظار هوندو. توهان انتظار ختم ڪري ڇڏيو. بانو بيگم، رشتن جا فيصلا مردن کي ڪرڻ ڏي ته بهتر رهندو. پر مان پنهنجي نياڻين جي زندگين جا فيصلا پاڻ ڪندس ۽ منهنجو پهريون ۽ آخري فيصلو آهي ته منهنجي ڪنهن به نياڻيء جو رشتو توهان کي ڪونه ملندو. راڻا خان تون بانو جي ڳالهه دل ۾ نه ڪجئين. ويچاري ٿوري جذباتي آهي. ادا سائين مان ته ڀاڄائي جون ڳالهيون دل ۾ ڪونه ٿو ڪيان. پر جڏهن هن وسائي وسڻ شروع ڪري ته پوء تون به دل ۾ نه ڪجانء. ٺهيو هاڻي سياڻو نه ٿي، ڪم جي ڳالهه ڪر ته هاڻي هلون. وسائي دل جي ڳالهه ته ادي سائين کي ٻڌائي ڇڏي آهي، اڃا ڪم جي ڳالهه ڪهڙي ڪيان. الله ڀلائي ڪندو راڻا خان، الله ڀلائي ڪندو. ابا هونء به رشتا آسمانن تي لکيا ويندا آهن ۽ بابا لکي جي ليک کي ڪير ٿو ٽاري سگهي. ٺيڪ آهي ادا اسان انتظار ڪنداسين. هيء دنيا ٿو ڪوئي ڪنهن سان. آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا. هيء دنيا، هيء دنيا.